الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: دخلت الجنة في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن. وقال الله تعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सब साथी बआवाज़ बुलंद मदनी सरकार से दुरूद शरीफ पढ़ो। अल्लाहुम्मा सल्ली अला इसमें मोहम्मदिन जिस्म मोहम्मदिन रूह मोहम्मदिन बलद मोहम्मद। सब चओ मोहम्मद जा आशिक ॾाढा चओ, जनवरीअ जे सीअ तव्हांखे सुकाए छॾियो आहे। ॾाढा चओ, मदीने वारे जा आशिक ॿई हथ बुलंद कयो, ॿई हथ, ॿई हथ। माशाअल्लाह, हेॾो वॾो इज्तिमा जनवरीअ जे चिते सीअ में कंदकोट जा मुजाहिद इहो ॿुधाइनि पिया त असांखे जान खां वधीक मोहम्मद जी इज़त प्यारी आहे। आशिक़ रसूल ॾाढा जो ज़ोर सां अहिड़ी सुभान अल्लाह जो पक पइजी वञे त कंदकोट आलमनि जो मरकज़ आहे। मज़ो न आहे ॾाढा, केॾी त ख़ल्क़ आई। अल्लाह इंशाअल्लाह शाहज़ैन साहब बि पहुचण वारो आहे। हाफ़िज़ रब नवाज़ साहब तव्हांजे साम्हूं वेठो आहे। इलेक्शन में बीठा आहियूं, लड़ंदासीं, लड़ण ॾिसजो, चओ इंशाअल्लाह। मज़ो न आहे ॾाढा, तव्हांजा जज़्बा जवान हुजनि ॾाढा। इलेक्शन में बीठा आहियूं, लड़ंदासीं, लड़ण ॾिसजो। उमेद आहे, यकीन आहे, खटींदासीं, खटण ॾिसजो। ॾाढा नथा जो सुभान, केॾो वॾो इज्तिमा माशाअल्लाह। अल्लाह बरकत अता फरमाए साईं मोहम्मद अली साहब खे, हाफ़िज़ इरफान खे। मां त ॾाढो परे हुउमि, न पहुची सघां, पर अल्लाह घणी बख़्श साहब इंतिहाई इसरार कयो। साईं PS5 ते असांजो साईं हाफ़िज़ रब नवाज़ साहब उमेदवार आहे, शाह ज़ैन साहब उमेदवार आहे। इलेक्शन जी गरमा गर्मी लॻी पई आहे। इंशाअल्लाह इंशाअल्लाह 8 फरवरी ते तीर जा 7 टुकर करे टोटल थप्पा लॻंदा किताब ते। मज़ो न आहे ॾाढा, ॿई हथ, ॿई हथ बुलंद कयो, ॿई हथ। हाणे थींदो कामयाब, हाणे थींदो कामयाब। अब राज करेगी, अब राज करेगी, अब राज करेगी। नारे तकबीर। तूं गुंडा गन मशीन सां ही ॾरेस विड़ा अथई ॾंडनि सां, ही ॻाल्हि न सम्झाए ॿाराणी, मथां अटके जमीयत ॿार। मज़ो न आहे ॾाढा। अड़े असां नाटका, असांजो मुक़ाबिलो इमरान सां हो। इक़्तिदार मां कढियो रड़ियूं पियो करे, मुझे क्यों निकाला? अरे जिसने डाला था उसी ने ही निकाला। हाणे वरी इंतिखाबी निशान मिलियो त तओ ॿिए खे वरी पाप कर। अरे तूं आलमनि सां आलमनि जो मुक़ाबिलो न कयो। ख़बरदार, अॼु PS5 ते अब्बा फ़ैसिलो ॾेई छॾियो आहे त हाफ़िज़ रब नवाज़ जे मुक़ाबिले में जेको बीठल आहे असांजे फ़र्क़ ते न अचे। अॼु कंदकोट सिटी फ़ैसिलो ॾेई छॾियो आहे त 8 फरवरीअ ते तीर खे वोट मिलंदा 1700, अब रब नवाज़ खे वोट मिलंदा 74,000। मज़ो न आहे ॾाढा, ॿई हथ, ॿई हथ बुलंद करे चओ। चवनि था। ته مولوين وٽ پروگرام ئي ڪونهي. اسان وٽ جيڪو پروگرام آهي خدا جو قسم ڪنهن جماعت وٽ ناهي. توهان ته حافظ ٻڌايو نه مان پار پٽي ڇڏيندي آ. اڙي جيڪو گورنمينٽ جا پئسا نه ٿو کائي توهان جا ڪيئن کائيندو. او ته ٻوڏ جا پئسا کائي آ. پي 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 پي. اڃا اسان جو رت پي پي. مردن کي ته پنايون پر اسان جي ويچارين ڪراڙين کي به پنايون. اڳي ڪراڙيون پاڻ ۾ ملنديون نه هڪ ٻئي کان پڇنديون ٻار ٻچا خوش هاڻي پڇن ٿيون بينظير وارا پيسا مليا؟ هلڙي ماسي چپرا. ڪتاب، موسيٰ عليه السلام تي نازل ٿيو ڪتاب، دائود عليه السلام تي نازل ٿيو ڪتاب، عيسيٰ عليه السلام تي نازل ٿيو ڪتاب، اسان جي نبي سائين تي نازل ٿيو ڪتاب، ذالڪ الڪتاب هو الذي انزل عليڪ الڪتاب، ڪورٽ ۾ وڃو ڪتاب، ٿاڻي تي وڃو ڪتاب، هاء اسڪول ۾ وڃو ڪتاب، ڪاليج ۾ وڃو ڪتاب، مدرسي ۾ وڃو ڪتاب، جاتي وڃو ڪتاب، انشاء الله 8 فبروريء تي ڪتاب تي ٺپا هڻي جهالت کي ڀڄائي علم جا ڏيئا روشن ڪنداسين. مزو ناهي ٻئي هٿ بلند ڪرڻ جو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. ملا چڙهندا ئي ڪونه. اڙي هيڙ چڙهندا ئي ملا. هاڻي وارو ئي اسان جو آ. خدا جو قسم آ جيڪو ڪتاب جي مقابلي ۾ آيو نه اهڙو ڌڪ ڏينداسون اهڙو ڌڪ جيئن ٽاڪو ته نه لڳي ته پر بيٺڪ ڪرائي. خلقت آئي آ. الله هاء هاء خدا ڪتاب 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 يزيد وٽ تير هو ڪتاب منهنجي مولا حسين جي هٿ ۾ هو مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ نعرو ڇو نه ٿا هڻو. نعرہ تڪبير جمعيت علماء اسلام قائد سنڌ علامه راشد محمود سومرو هاڻي ٿيندو ڪامياب. ٻئي ٻئي هٿ بلند هجن يقين ڏين ڪري حيدري صاحب جن کي ته انشاء الله تعالي پوري ضلعي مان هن تڪ جمعيت جو راڄ هوندو هاڻي ٿيندو ڪامياب. جنهن تي آهي ناز، کٽيندو انشاء الله سڀ جو حافظ رب نواز، جنهن تي آهي ناز، هاڻي ٿيندو ڪامياب. هاڻي نعرو مان هڻندم جواب توهان ڏجو. چاچڙ هڻندا چئو ڪتاب تي. چاچڙ هڻندا ڏاڍيان جواب اچي. چاچڙ هڻندا سندراڻي هڻندا جکراڻي هڻندا بکراڻي هڻندا ميراڻي هڻندا ڀنگوار هڻندا ديوان هڻندا مسلمان هڻندا مزور هڻندا غريب هڻندا هاري هڻندا ننڍا هڻندا وڏا هڻندا ٽوٽل هڻندا اڙي ڇا تي هڻندا. مزو ته آهي ڇا تي هڻندا ڇا تي هڻندا ڇا تي ڪتاب تي. حافظ اوهين کٽي مبارڪ اٿئي. منهنجي لاء پيڪيج جو اعلان ڪيو. مان کي عمرو ڪرائيندو. نعري تڪبير. ڏاڍيان نٿا جو عمرو مان کي ٿو ملي سڙو توهان کارايو. هي ته ويچارو هونئن ئي عالمن جو خادم آ، خدا جو قسم 24 ئي ڪلاڪ عالمن لاء در کليا پيا اٿس. هاء هاء جنهن مهل به جماعت اچي آزادي مارچ تي قافلا آيا پر ماڻهو گهٽي ويا، رب نواز جي ماني نه گهٽي سگهي. زور سان ٻئي هٿ بلند ڪري هن مجاهد کي سلام. ٻئي هٿ ٻئي هٿ. ڪلهه مان هيڏي ڪچي ۾ سائينء جي ورڪ ڪري آيو آهيان گل راس مچ ڪچهريء تي. فبروريء کان پوء ملڪ جو نقشو ڪيئن هوندو خبر اٿو؟ پاڪستان جو صدر مولانا فضل الرحمان. مزو ناهي ڏاڍيان ڳالهه نه وڻي اٿو الائي ڇا جنهن کي ڳالهه وڻي آ اهي ڏاڍيان چئو سدا. نعري تڪبير جمعيت علماء اسلام آر ڪنداسين پار ڪنداسين تير جا ٽڪرا چار ڪنداسين آر ڪنداسين پار ڪنداسين تير جا ٽڪرا چار ڪنداسين هاڻي ٿيندو ڪامياب الڪتاب الڪتاب هاڻي ٿيندو ڪامياب. الڪتاب الڪتاب. هاڻي ٿيندو ڪامياب. الڪتاب الڪتاب. نعري تڪبير. مون کي لڳي ٿو ته هاڻي توهان ٿڪجي پيا آهيو. نه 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 دير به الاهي ٿي وئي آ. منهنجي دل چئي ٿي دعا گهرايو. دعا هلي يا ملو هلي. هل ڀيڻا منهنجي ايڏي مارڪيٽ آ. ڪنڌڪوٽ وارا مون کي سڃاڻين ئي نٿا. ڪارو جبو پائي آيو آهيان هن جي ليکي اسرائيل جو ڀاء آ. اڙي مان ملو آهيان ملو. خلقت آئي آ ڏسان. الله. ان ڏينهن مان نواب شاهه نماز پڙهڻ ويس، ننڍڙي ڇوڪري مسجد ۾ قرآن پڙهڻ آئي، مان کي ڏسي چيائين چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو آهين؟ ٻار آهن نه ننڍڙا ڏسن ٿا موبائل ۾ ملو نڀاڳو جبي سميت نڪتو ڪيئن؟ ٻارن ۾ ٽي خوبيون وڏيون اٿو ٽي، سبحان الله چئو ته پوء ٻڌايان. مزو ناهي ڏاڍيا. نه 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 هاڻي توهان ٿڪا آهيو. ڀلا جيڪي ٿڪا اهو ڏاڍيا چئو سبحان الله. حافظ صاحب چئي ٿو ڀلجي پيا. ۽ شريعت ۾ ڀل معاف اٿو. الله رمضان جو پهريون روزو رکي اچي جهوليلال تي ويٺو هڪڙو گلاس ٻيو گلاس ٽيون اڙي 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 جا سڪا تو ته روزي جا ڪم لاهي ڇڏيا. پر شريعت چئي ٿي جڳ ئي معاف. ڪيڏا ته عاشق آيا الله نسيء جي پرواهه اٿن. الله اڃا تائين سيلفيون ڪڍائي ڪڍائي ڇوڪرن منهنجو جبو ئي ڦاڙي ڇڏيو. ٻارن ۾ ٽي خوبيون وڏيون سبحان الله جو ته ٻڌايان. هي وڙهندا ته عمل ئي ٺهي ويندا. اليڪشن پنهنجي جاء تي آ جهيڙا نه ڪيو هي مان ٻانهون ٿو ٻڌان توهان کي زندگي هتي رهڻو آ. وونٽ جي ڪري پاڻ ۾ وڙهبو ڇا؟ نه. ڪلهه ان جو مثال حافظ صاحب قائم ڪيو آهي. ڪائي ذاتي دشمني ناهي حافظ صاحب. اختلاف هجي پر احترام هجي. اسان جو ڪنهن سان به ذاتي جهيڙو ڪونهي الله جو قسم. خدا جو قسم هاء پهرين ٻي ٻارن ۾ خوبي ڪهڙي آ؟ مٽيء جا گهر ٺاهي کيڏي وري لت هڻي ڊاهي ڇڏي. ٻڌائيندا آهن ته دنيا فاني آ. ٽين خوبي ته اڃا وڏي اٿن. سبحان الله چئو ته پوء ٻڌايان. نه نه مزو ناهي ڏاڍ. هاڻي اچو لائين تي نه ته مولوين جي حڪومت اچي وڃي. ملڪ جو صدر مولانا فضل الرحمان، سنڌ جو وزير اعليٰ ڀائو راشد، ڪنڌڪوٽ ڪشمور جو ايس پي سائين شمس الدين ڀيري. آهي ٻيو هليو. ڪنڌڪوٽ جو S H O Hafiz Irfan Khoso. پوء تون نه پڙهجانء نماز. خدا جو قسم آ جي پليت کائين ته اسان توکي تهجد نه پڙهنداسين. مسلمان چون ٿا الله اڪبر خدا جو قسم موٽي اچو گهڻئي ظالمن جو ساٿ ڏنو اٿو پنهنجا پراوا دوست احباب سڀن کي سمجهايو نبي سائين فرمايو معراج واري رات مان عرش تان هيٺ لٿم هي مهينو ئي معراج جو عرشن مٿي عربي ويو معراج واري رات ست ئي آسمان هيٺ مٺو محمد مٿي شريڪ الڪلام هيٺ مٺو محمد مٿي رف رف هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي سوا لک نبي هيٺ مٺو محمد مٿي او ڪنڌ ڪوٽ وارا جبريل هيٺ محمد اڃا مٿي ويو زور سان. عرفان هي خلق ڪاڏو وئي آ قسم the الله جي. اليڪشن ڪميشن جڏهن به نتيجو ڏي پر رزلٽ اڄ ڪنڌڪوٽ جي عوام ڏئي ڇڏي آ ته اسان جي ناچ جو ٽوٽل ٺپا ڪتاب تي مزو ناهي ڏاڍا جيڪي ڪتاب تي ٺپو هڻندا ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ٻئي هٿ. نعري تڪبير. جمعيت علماء اسلام هاڻي ٿيندو ڪامياب. الڪتاب الڪتاب. هاڻي ٿيندو ڪامياب. الڪتاب الڪتاب. آر ڪنداسين پار ڪنداسين تير جا ٽڪرا چار ڪنداسين. هاڻي ته 27 جنوري اڄ اٿو 23. باقي 24 25 26 27. چئن ڏينهن کان پوء مولانا فضل الرحمان قائد ملت اسلاميه مرد قلندر جنهن فلسطين جي مظلوم مسلمانن جي مالڪي ڪئي، هڪ ارب 74 ڪروڙ مسلمان پاڪستاني قوم کان وٺي اتي پهتو، آمريڪا جي صدر کي للڪاريائين ته جيڪڏهن تون يهودين جي مدد لاء اسرائيل جي تل ابيب ايئرپورٽ تي اچي سگهين ٿو ته فضل الرحمان ڪروڙ دفعا فلسطين جي مظلوم مسلمانن جي مدد لاء اچي سگهي ٿو. ٻئي هٿ بلند ڪري قائد کي سلام. ٻئي هٿ ٻئي هٿ. ڪهڙا مجاهد اهيو جيڪي مولانا جو استقبال ڪندو. 27 تاريخ حافظ پيٽرول پمپ ڏهين بجي ڏينهن. ڏينهن جو ڏهين بجي لکن جو اجتماع هجي جو مولانا ان ڏينهن پاڻ حافظ رب نواز کي مبارڪ ڏئي وڃي ته حافظ مبارڪ ٿي پي ايس 5 جو ايم پي اي حافظ رب نواز چاچا مزو ناهي ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ٻئي هٿ. هاڻي ٿيندو ڪامياب. ۽ حافظ ايم پي اي ٿيو نه مان ٿيندومانو ڇڙن جو وزير. صفا سستيون شاديون ڪرائيندس ٿا بس نڪاح پڙهي بسڪوٽ ورهائي ڇڪ ڇڙي ٻيڙا هيڏي سيء ۾ به ويهاڻي ڪڍان. شادي شادي ڀلي ڇڙن جو وات پاڻي هجي. الله ڪنڌڪوٽ ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي درياهه ۾ هجي. مولا ڇڙن جي پارت اٿئي. هڻي ٻيڙا. خلقت آئي الله. هاء هاء معراج واري رات نياپو ڪهڙو؟ چي چئجان ته پيء ماء جي عزت ڪن. ڇو نه ٿا چئو سبحان الله. مزو ناهي ڏاڍيان. اسان جي ڇوڪرن کي پيء وڻي ئي نه ٿو. گاڏيء تي لکيو پيو آهي امڙ جي دعا. پڻهين ڌاڙيل هو. نبي سائين فرمايو، پيء جا چار ادب اٿو ڇا؟ سبحان الله جو ته پوء ٻڌايان. خلق ڏس خلق الله هوٽلون ڇڏي اڃا ته مان ماني نه کاڌي آ. جي ماني کائي تقرير ڪيان ۽ اهڙي ڪيان جو ائين ڪنڌڪوٽ مان جن به ٽپڙ کڻي ڀڄ. ان ڏينهن مان هڪڙي جاء تي ورڪ پيو ڪيان، ايڏي خلق آئي مان کي ڏسي جو پي پي جو اميدوار وڃي پيو، پڇيائين ڇا جي رش آ؟ چي ملو آيو آ، ڪهڙو؟ چي جهلدب وارو. مون سان گڏ اچي اسٽيج تي بيهي رهيو. خلقت آئي آ. هاء هاء معراج واري رات نياپو چئجان ته پيء ماء جي عزت ڪر، ٻيو چئجان ته عالمن جي عزت ڪر. نه ٿا جو سڀاڻ هي حافظ رب نواز شاهه زين عالمن جا نمائندا ٻئي اتي ڪري هنن جا ورڪر بڻجي ٽوٽل پوليڪو ڪٽي ثابت ڪنداسين ته اسان جون ظالمن کي ٽي طلاقون اسان جو ساٿ عالمن سان گڏ آهي. مزو ناهي ڏاڍا. ٽڪرا ڪري چيڀاٽيو، سند کي ڀلڪاٽيو، يا ٽينڪن جا گولا هڻي بلشاهه کي ٻوساٽيو، پر هٽبو نه هاڻي پوئتي، جيڪو هٽي بيمان وا، سر دين تان قربان وا، سر دين تان قربان. توهان جي سکر ۾ 27 مسجدون شهيد ٿيا ڪن، ڪوئي ايم پي اي، ڪوئي ايم اين اي، ڪوئي سينيٽر. وڌئي يا ڪڍيئي؟ هاء. اڄ سائين ڪنڌڪوٽ وارن ٿڪ ئي لاهي ڇڏي. مان اڄ وڏو سفر ڪيو آ، وڏو سفر، ذري تي سڄي ٽانڪي پيٽرول جي کپائي. هاء. الله. اليڪشن ۾ حافظ بيٺو آ نعرا وري منهنجا هاء ويڙها پٽ خالد جا تون وڙهندو رهو ويڙهه جنوري ۾ به وڏيرن جا پگهر ڪڍيا سلام تئي رب نواز خدا جو قسم جنوري ۾ ائين ڀيڻا چاچڙ ڪو قدر ڪر. مال مون کي ٿو ملي سڙو توهان ڇا لاء. هي 75 وارو ته ناهي. هاڻي هڪڙو 75 جو نوٽ ڪڍيون آقا جا فوٽو هنيون ته به هلي ڪونه ٿو. ان کان منهنجو فوٽو هڻي پويان جلد به لکي ڇڏيس. مان ڪنڌڪوٽ وارن جي تڏي کي مان ڏيان. لطيف ٿو چئي، تڏي ونجي تن جي، جکي کلي کيڪارين، پائي ڀاڪر ڀائپيء جو، ويجهو ويهارين، نڪي طلب طعام جي، رڳو پاڻيء ڍڪ پيارين، ڪاتيون ڪهاڙا ڪينڪي، رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين، تن کي جايون ڏجن جيء. جنهن وقت گهرايو ته هليا اينداسين، محفلن کي بچايو ته هليا اينداسين، هي ميڙ خوشيء جا ته روزانو ڏسون پيا، اڙي سوليء تي سڏايو ته به هليا اينداسين. ڀٽي جو قرض لهي ويو آ. ڀٽي جو قرض آ يا پٺاڻ جو قرض آ، لهي ئي نه ٿو. ڀٽو صاحب کي 14 ووٽ ڏيڻا هئا. قرض ابا قرض لاٿو ٿي وري محترمه شهيد ٿي چئون هاڻي اٿو فرض وري فرض لاٿو ٿي هاڻي زرداري آ مرض ان مرض مان جان ڇڏاء. انشاء الله 8 فبروري تي هر مرض مان جان ڇڏائي ٽوٽل ٺپا ڪتاب تي هڻي ثابت ڪنداسين ته اسان عالمن سان گڏ آهيون انشاء الله ڪهڙا مجاهد اها محنت ڪندا ٻئي اٿ ٻئي اٿ ٻئي. دعا ڪيو الله سڀني جي حاضري قبول فرمائي. ايمان ۽ اخلاص واري زندگي. مان به هيڏا جلسا ڪيا پر ههڙو عوام ههڙي ڇتي سيء ۾. الله اڪبر اڄ ريفرنڊم آ اڄ هي نتيجو آ هي رزلٽ آ ڪتاب جا مخالف ڏسي ڇڏيا اڄ ڪنڌڪوٽ جي عوام فيصلو ڏئي ڇڏيو آ ته ٺپو هڻبو. نعرہ تڪبير۔ ٽڪرا چار ڪبا. واڙي وا محمد علي ميراڻي، واڙي وا عرفان کوسا. اهو محمد علي آهي ڪهڙو؟ ها؟ آهي مون وانگر ننڍڙو، باقي ڌماڪو وڏو اٿس. ويڙهي آ محمد علي ميراڻي، ويڙهي وا عرفان کوسا. ننڍڙن کان وري رب ڪم وڏا وٺندو آ. ڪعبي جي حفاظت ڪنهن کان ڪرايائين؟ ابابيلن کان. ۽ انهن جي چهنب ۾ ڇا هئي؟ پٿري، جيٿري نه، پٿري هيئن جو هڻن پيا مٿي مان، پيٽ مان، پويان پوسٽ آفيس مان. رب ٿو چئي، ڏاڍو مايا. بڙي وا ڀائو راشد ڀوتارن جو خدا جو قسم جڏهن گهنا سکر ۾ 27 مسجديون شهيد ٿي ٿين، ايس پي به چيو آ، رينجرس به چيا، ڪرين به چيا، ڪوئي M P A M N A نه آيو. سائين عبدالقيوم آيو هالي جي وارو، ڀائو راشد آيو، ڪرين تي چڙهي بيٺا، ايس پي به چيو آ، چون ٿا گولي هڻو ته هڻو، راشد شهيد ٿيندو، الله جي مسجد شهيد ڪرڻ ڪونه ڏينداسين. ٻئي هٿ بلند ڪري جمعيت کي سلام. ٻئي. قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو. قائد سنڌ علامه راشد محمود سومرو. اسلام جا ٽي وڏا نقطا اٿو ۽ جمعيت جا الله جي عبادت. جيڪي چون ٿا نه ملن وٽ منشور ئي ڪونهي. اسان جو منشور الله جي عبادت، رسول الله جي اطاعت، بنا فرق جي پوري انسانيت جي خدمت. هي آيو نه خدا جو قسم آ مسلمانن جي ته خدمت ڪندو پر ڪنڌڪوٽ جي ديوانن جي به خدمت ڪندو. مان توهان جي سامهون بيٺو آهيان، قرآن منهنجي مٿي تي رکيو آ. اڄ تائين رب نواز مان ڪنهن کي ڪچو به نه لڳو آ، لڳو آ ته اٿي بيهو، نه ته خدا وٽ جوابده ٿيندؤ. هن پنهنجو فرض پورو ڪيو آ. خدا جو قسم ڪيڏي بدامني آ، توهان جي علائقن ۾ ماڻهو سفر نه ٿو ڪري سگهي، مسلمان مجبور، ديوان مجبور. اڙي ٻيو ته ٺهيو، هو اسان جو بزرگ، وڏڙن جي نشاني، جنهن 40 سال هن امت کي قرآن، مولانا عبدالحميد لنڊ صاحب آهي، ظالمن جي چنبي ۾ آ، الائي ڪهڙي حال ۾ آ، الائي زنجيرن ۾ ويچاري کي قابو ڪيو اٿئو. اي الله! عالمن تي ايڏا ڏکيا ڏينهن، منهنجا ڪريم رب معاف ڪر، اڄ واعدو ڪيو ته جيڪڏهن قائد سنڌ هڪل ڪئي ته سنڌ جا ٽوٽل روڊ بند ڪري پنهنجي عالم کي ڌاڙيلن جي چنبي مان آزاد ڪرائيندس. ڪهڙا ڪهڙا مجاهد ميدان تي ايندا. ٻئي هٿ بلند ڪيو. چئو انشاء الله عالمن جو ساٿ ڏينداسين، قرآن وارن جو ساٿ ڏينداسين. او جنهن مهل وونٽ ڏيڻ وڃو نه ته مهل رب کي شاهد ڪجو، اي الله بوٿ ۾ ٻيو ڪير به ڪونهي، پولنگ آفيسر به ڪونهي، اڄ توکي شاهد ٿا ٻڌايون ته هي اسان جو ٺپو ظالم ڏي نه ٿي، هي اسان جو ٺپو عالم ڏي ٿي. ڳالهه ئي خير، چپ چپ ۾ ڪم ٿي وڃي. شام جو دٻا کلن ته خبر پئي ته تير واري کيا 1700 وونٽ، ڪتاب وارو حافظ رب نواز 84,000 وونٽ کڻي پهرين نمبر تي اچي. نه نه مزو ناهي، مزو ناهي، ٻئي اٿ، ٻئي اٿ، ٻئي اٿ. نعري تڪبير، هاڻي ٿيندو ڪامياب، هاڻي ٿيندو ڪامياب، نعري تڪبير. اڄ رزلٽ مان ڏئي ڇڏي آ ۽ ٿيندو ائين آ. اسان به ته عوامي ماڻهو آهيون نه. هن دفعي ڪتاب مٿي آ. توهان رڳو غريب اسان کي ووٽ ڏيو نه، اليڪشن ته ٿيا پر اسان پهرين آسمان تي چڙهي وينداسين. چيو انشاء الله ڪتاب جو ساٿ ڏينداسين. 8 فبروري تي صحيح فيصلو ڪنداسين. ڪتاب جي نشان تي ٺپ ٺپ ٺپ. اللهم لک الحمد ڪله ولک الشڪر ڪله وعليک.